افغانستان کی یوازی پتلاوت باندے امریکانیانو کور ندے وران کرے واللہ العظیم موتا د جمی جامع چنے جماعت نرازو دا افغانستان مجاہدینو دا زان دا باروتو جامع تاوی کرے او دا رب العالمین لاری توتل نئے انگریز لیدلو نئے دا انگریز ٹینگ لیدلو اللہ رب العالمین نن پا افغانستان کی اگوی حکمرانان دی امریکہ والتوی دا کارو کا او ملا برادر ما ور سر ملاقات کرے پدی قرآن دی زما قسم وی ملا برادر قسم باللہ اگا انسانو مدینہ منورہ کے روانو ملا برادر سرا چپڑی خپل لاس کے اگا ملا برادر چیزان تی پا حرم تی کپڑی وینزلے اگا ملا برادر چی دلتا افغانستان کی نائب وزیر اعظم دے مدینی منورے تا سکال حج لتلیو قسم بخرے سکال نوڑان دے کال باندے آغا ملا برادر چی حج لتلیو نور سر گاڑو نور سر خلقو خلق بور تراتلل سادو برک پڑ گئے دا سی بسر کرو سادہ او نائب وزیر اعظم ما ورطویل مالیرہ ملا صاحب دا عمر بن عبدالعزیز تاریخ تیرا چوندے کو انگلش نہ ورزی انگلش لازمون چاہے انگلش ورزی اگر پورا قلقلا خانی او دیر لوی سڑے دے ستا انگلش تا پسر موڑ شا مال دغسی پختون مولا پکار دے امریکہ ورطوئی زما خبر امنا اگر ورطوئی تا زما خبر امنا ٹولوئی امارت اسلامی سموئی امارت اسلامی بیاوئی مجاہدین امارت اسلامی مجاہدین فلسطین اگر ناری اولگوئی امریکہ تا چاویلو چوہو ستا خبر نمانم یو واحد ملا برادرو واحد ولی ابن ولی مجاہد ابن مجاہد ملا محمد یعقوبو چه جوابی ورتورکو دا واحد سراج الدین ولی ابن ولی مجاہد ابن مجاہد فقیر ابن فقیر پو خدا قسم دے انگلش نہ ورزی خود انگلش والا نے لار خطا کرے دا اچھا چاہتا انگلش یادو اگوی بے دا سے جوابون نشو ورکولے دا زکا پختوی چی یاد و جوابی ورکو یاد ساتیرونو نن منگ جہاد بد گرو او جہاد کی فیدہ دادا